Bonjour à toutes et à tous, chez Cousimali. Aujourd'hui, mes amis, on va préparer gigot farci, les ingrédients pour la recette. Alors, j'ai pris un gigot d'un kilo et demi, 4 oignons, la moitié d'un citron, des poivrons, vous pouvez mélanger le poivron, je vais couper des petits morceaux comme ça, 10 olives, je l'ai coupé pareil, des petits morceaux, des persils et de coriandre, une cuillère de moutarde, une cuillère à soupe, un verre d'eau, pommes de terre, vous pouvez ajouter des petits pois ou n'importe quel légume. Moi, j'ai choisi aujourd'hui, je mets des pommes de terre et les épices. Alors, il me faut de poivre noir, muscade, sel, gingembre et de l'ail et de l'herbe de Provence. Deux feuilles de laurier et un verre d'eau. Voilà tout ce qu'il faut pour préparer notre gigot. مرحبا بكم اصحابي وحبيبك وجيت ماليا اليوم باش نحضروا جيغو محشي بالفلفل ومعدنوس ونحطوه في الفور شنو يلزمنا الروسيت هذيا انا خذيت كيلو نتاع ونص نتاع جيغو خذيت ونحيت محليت العظم من الوسط باش نجمو تحشوه واربع روس بصل زعتر بطاطا وتنجموا تعملوا اي خضره تحبوها انتم انا اليوم اخترت باش نعمل بطاطا اشتركت بقارس زيت زيتونه وراني مش نستعمل الزيت هذا الكل مش ناخذ منه شويه بركه وفلفل ومعدنوس وقزبر وزيتون مقصوصين شويه دجاج ومغرفه نتاع مطارد كيس ماء في الفلفح ما الجيكو راهم يجي شويه سريس الفلفح والزيت ابار الفلفل الاكحل والثوم والملح انا والزعتر انا زدت شويه سكين كبير ومسكات هذا المكان خذيت فلفل اكحل وثوم وزعتر مرحي وسكين كبير ومسكات هذا المكان وورقتين تاع رنت تبعوا انتم تشوفوا الرسيف تحفونا برشا اول حاجه نعملوها ناخذ الفيح نتاعي شو كومي زيبيس سيترون والسيترون راهو بنانكم ياسر للشيكو ناخذ الفلفل والمطارد والمعدنوس نحطو عليهم شوية زيت زيتونة شجوت الويل دوليف نحطهم على الشيرة نحضر توا الشيكو نتاعي شيكو هذايا باش نحضروه 12 واحد ناخذ الحشوة هذيك نتاعي نحاول نحل بشوية بشوية إذا كان شفت ما نجمش باش نعمل الرجوع نحل بشوية إن حليت وحدي ما حليتوش حليت بشوية هذاك علاش مش مكتوب بكدا بكدا نحط الحشوة هذيك شنو لافاس كيما تشوفوا بالطريقة هذه الزيتون هذاك يبان لكم الجيكو بصفة غريبة خاصة الزيتون الأخضر لي زوليف سادون دو كو دو بريفيرونس توجور تجي دي زوليف فيرت اي جو كومونس ا رولي بتي بتي ناخد توا الخيط نتاعي باش نربط الشيكو نتاعي بطريقة تحب عليها نتوما شوفوا لا فيسيل بوفيتيغ نوفا رولي تو سا
voilà, une fois c'est bien rodé notre gigot, qui met sur le gigot interne, on a la casserole, je mets tout au four. On va le mettre au four. Mettons la casserole, une chantaille verte, je prends ma casserole, les quatre oignons. Je l'ai coupé de cette façon, on va le mettre en premier. حطهم لولانين باش ما نحرقوش الجيكو نتاعنا بالطريقه هذه. شوف الجيكو، حط الجيكو نتاعي، جيمي الفاي دو لوريي، حط ورقه القارس، الزعتر نتاعي du thym. Faites ces citrons-là. نخذ بابي الو، نحط الكاسات الجاي، نحطها في الفرن، نسكرها بالبلاد الجاي، نزيد نسكر الكوكوط نتاعي، والكسرونة هذه كاين الكوكوط، يعني تحطوها في الفرن كاين الكوكوط بالضبط، نحط ونغطيها، ونحط توا في الفرن مدة ساعة ونص، نبغى نحطها في الفرن بوندون إينا ودمي، جوبلي أن بتي ديتاي ميزامي. Après une heure et demie, on va ajouter le verre d'eau. Après une heure et demie, on va ajouter notre verre d'eau et on ajoute une demi-heure de cuisson. ملح طول البطاطا نتاعي قصيتها مرصوات صغار، تنجمو تقلوها البطاطا راكم تحبوا، ملح ونعمل لها شوية فلفل، سالي بوافري. ساعة ونص في الفور، أبقي إلى غدني، نحي بابيير بلو، كيما تشوفو، قبل ما يكون الفور، توا نزيدوه نص ساعة أخرى، نحو هاذيك التان، بلوفي فايت التان، ناخد توا الشيكو نتاعي شوي بشوية، نحطو في بلاطو آخر، باش نحطوه نص ساعة أخرى في الفوق، ناخذ البطاطا هذيك اللي حضرناها، نزيد البومب تاعها، نزيد الزونيون لو جو، ناخذ الجو هذاك اللي طار فيه الماء نتاع الجو اللي خرج، نحطو على البطاطا. Voilà mes amis, à nouveau, on va le mettre au four une demi-heure au moins. S'il faut mettre plus, vous mettez plus, mais moi je mets une demi-heure. Là, on va le mettre au four, on va le mettre au four, on va le mettre au four, on va le mettre au four. Voilà mes amis, comme je dis, après une demi-heure au four, voilà, c'est cuit, c'est prêt. On va le couper. كيما تشوفوا صحابي وحبيبي الشيكو نتاعنا حضر، إذا كنت تحبوه طايب أكثر تنجموا تزيدوا تحطوه مع البطاطا وتغطوه، من بعد تحمروا تحمير خفيف.
توا مش حضرت مسحنة تاي، حضرت صوص مش تحط عليه. توا جي بريباري ما صوص. Vous pouvez préparer votre sauce. Vous mettez un verre d'eau, 3 cuillères de farine, 1 cuillère de maïzena, huile d'olive et les épices. Et vous le mettez sur le feu et vous obtenez et des poivres blancs. Vous pouvez vous préparer la sauce. Vous pouvez la sauce. Vous pouvez vous préparer la sauce. Vous pouvez vous préparer la sauce. Vous pouvez vous préparer la والزيت وكيس ماء وتحطوا الفلفل نتاعكم اللي تحبوه وتحطوا الفلفل على كعب. وهذه هي الصوص، راهي ماهيش صعيبه برشا. حطوا الصوص تاعي الصوص هذه تصلح مع البطاطا، تصلح مع كل شيء، تحفونا برشا خاصه كتحضروا الروتي الدجاج ولا اللحم كيف كيف. Voilà mes amis, notre plat il est prêt, il est magnifique et j'espère que vous avez aimé ma façon de le préparer. N'hésitez pas à vous abonner à Cuisine Aline, merci beaucoup et à bientôt. Et je vous souhaite bonne année et meilleurs vœux pour tout le monde. كما تشوفوا صحابي وحبيبي الجيكو نتاعنا حضر الرسات تحفونا برشا، تصلح في راس العام، تصلح كي تطلع النظيف، تصلح كي نتلموا الحبيب والاصحاب، الرسات تحفونا الاخر وبنينه الاخر ونعكدكم، وخاصه اذا كنت حضروا لها الصوص هذيا راهي سهله بكل وما تطلبش برشا وقت. ان شاء الله تجربوا الرسات هذيا في دياركم، وما يبقى لي الا مش نقول لكم عام مبروك وكل عام وانتم حيين بخير يا ربي وعلى امه محمد اجمعين. ان شاء الله نتقابلوا في روسات اخرى وتبقوا على خير.